ان رش ۾ علي جي ڌيء بي پرده هئي. علي وارا پنهنجي نياڻين ۽ ٻچن کي با پرده بناء تاڪه زهرا تنهنجي گهر جي صحن ۾ اچي. منهنجي عادت ناهي جو مان ڪڏهن چوان ته زوري هي ڪري رو. آيو ئي ته حسين مولا تي روئڻ آ نه. ڪهڙي بدبخت اک آ جيڪا حسين تي نٿي وسي. دل چاهي ٿي ٻه چار جملا ان امام جا پڙهان جيڪو ڪربلا کان شام تائين بابي کي صحيح نموني سان روئي به نه سگهيو. جملا ملن ٿا امام زين العابدين مديني کان هڪ ميل پري بيت الحزن نالي گهر ۾ رهندو هو. ۽ مولا ڪٿي 8 ڏينهن ڪٿي مهيني ۾ 2 دفعا مولا ڪربلا ايندو هو. قبر امام حسين تي ڪري ويڻ ڪندو هيو منهنجا پياسا بابا اٺ هيو منهنجا غريب بابا. مولا تنهنجي عزاداري قبول ڪري هن رات جي ٽائيم تي ويهي مولا تنهنجو پرسو قبول ڪري مولا ٻانهي جون حاجتون قبول ڪري. روئڻ وارو مولا جڏهن اتي ويٺو هو، هي جيڪي جملا مان هاڻي مقتل مطهر ۽ صاحب بحور هاڻي لکيو، هي مختار جا سپاهي چاڙ ڄڻا مولا جي اڳيان پهتا. مولا پڇين ته مون کي ايترو ڏسيو هرمل اڃا جيئرو آ؟ ادب جا هٿ ٻڌن مان مولا ٻين جو نه پڇئي. قاتل ته الائي ها، ظالم ته الائي ها، هرمل جو ڇو؟ لملندا مولا هٿ بلند ڪري چئي ٿو، يا الله شل هرمل زنده سڙي مري. مختار جا سپاهي پڇن ٿا، مولا ايڏي بد دعا ڇو؟ مولا روئي چئي ٿو، هن ظالم اهڙو ظلم ڪيو آ جو منهنجي امان اڃا اس تي ويٺي آ. اڃا ڇانو ۾ نٿي اچي، ٿڌو پاڻي نٿي پيئي. پڇن ٿا مولا علي اصغر کي ٽي تان اقوال ٻڌا آهن نه، ٽي هن روايتون من العذن الي العذن، من الوريد الي الوريد، من المخده الي المخده، ڳل ۾ تير لڳو هيڏانهن نڪتو، ڪن ۾ لڳو هيڏانهن نڪتو، هتي لڳو هيڏانهن، ڪهڙي صحيح روايت آ؟ جملا ملن ٿا مولا روئي چئي ٿو ٽئي صحيح آهن. مولا تير ته هڪ هنيو هو نه لعين. مولا چون ته تير هڪ هو چهنبون ٽي هيس. هڪ ڪن ۾ لڳي هڪ ڳل ۾ لڳي. جا ماء ڏسي چوي پئي اصغر لڳي ٿو تنهنجي قاتل جي ويڙهي ۾ ڪو ٻچو هيو ئي نه. مولا تنهنجي ماتمداري قبول ڪري مولا تنهنجي عزاداري قبول ڪري. هاڻي هڪڙي ڏکي شيء آ معاف ڪجو معاف ڪجو. معتبر عالم دين جا جملا آهن. پڇن ٿا مولا شام مولا روئي چئي ٿو شام منهنجو گوشت کائي وئي. وري چون شام مولا روئي چئي ٿو شام مون کي ايترو روئاريو آ جو مان معصومن ٻچن کي به ڏسان ٿو ته روئان ٿو. مولا شام مولا روئي چئي ٿو شام مون کان نٿي وسري. مولا جا روئي چون ته شام ۾ ڪنهن اسان سان ادب سان نه ڳالهايو. پڇن ٿا مولا جنهن قيد خاني ۾ رهيو ڪهڙو قيد خانو آ؟ مولا چئي ٿو اهو قيد خانو يسڪنون فيه ديلم و ترڪ جنهن ۾ ديلمي رهندا ها. پهريان ٻڌو ٿي ديلمي ڇا آهي؟ ديلمي اها قوم آ جيڪي انتهائي مفلس غريب هوندا ها. پوء اهي ان قيد خاني ۾ اچي پنهنجي ٻچن کي کپائيندا ها. کپائي ڪري وڃي پورو سال وري گذر ڪندا ها. رهڻ وارو. جملا ملن ٿا ته جڏهن امام کي ۽ ٻچن کي ان قيد خاني ۾ آندو ويو، ڪائي به اها ناهن ته جملا کي ڪوٺيون الڳ هون، هڪڙو ئي قيد خانو آ. جملا ملن ٿا ائين حلب جو ڪو شخص آ، نالو عبدالله ٿس، اطلاع مليس ته ڪي شام ۾ قيدي آيا هن، بي اولاد آن، ٻچو ڪو وٺي آ تنهنجو گهر وسي پوندو. زبان نه هجي ها ته مان جملا نه پڙهان ها. آيو جڏهن قيد خاني جي ٻاهرئون پهتا. زوجه هن جي جڏهن اندر آئي، سڪينه کي بابا بابا ڪندي جڏهن ٻڌائين، زينب سائڻ کي هٿ ٻڌي چوي ٿي، اها حبلي هٰذه جاريه، اها ٻچڙي مون کي ڏي. جڏهن اهي لفظ زينب ٻڌا، بي بي چئي ٿي، بي عقل عورت! توکي ناهي علم ته اسان ڪير آهيون، نبي جا ٻچا ورتا نه ويندا. جڏهن اهي لفظ ٻڌي زمين تي ويهي چئي ٿي، ڇا تون ڪنهن علي جي ڌيء زينب آن؟ سائڻ چوي ٿي، ها سڃاڻ مان زينب آن، هيء حسين جي ڌيء سڪينه. ٻاهر نڪتي منهن ۾ ماتم ڪندي عبدالله کي چئي ٿي، ڪنهن کي وٺڻ آيو آن؟ هيء ته حسين جي نياڻي سڪينه. لفظ ٻڌي امام جي اڳيان تڙپي چئي ٿو، مولا دعا گهر شل اسان جي زبان سڪي وڃي. نه زبان هجي ها نه اسان هن سڪينه کي وٺڻ جو سوچون. مولا تنهنجي ماتمداري منظور ڪري مولا تنهنجي علي وارو بس امام کي زهر مليو. جملا ملن ٿا مولا روئي پئي. مديني ۾ روئي مولا ڌيئن کي چئي ته مون کي مٿي اٿاريو سهارو ڏيو. جڏهن مولا کي سهارو مليو علي وارو مولا جملو چيو بابا تنهنجي جسم تي به نشان ها ليڪن منهنجي اندر ۾ اهڙا زخم آهن جيڪي مٽجن نه ٿا. بابا هڪ دفعو ڪسڻ سولو هو، بابا پڦين مائن سان گڏ گهڙي گهڙي ڪسڻ ڏاڍو ڏکيو. مولا کي جڏهن مليو زهر، جملا ملن ٿا، مولا جي ڪيفيت اهڙي آ، مولا جون ٽئي نياڻيون پاڻي کڻي آيون، مولا پاڻي کي وٺي ڏسي روئي ٿو. ڌيء ٿي چون بابا پيئو ڇو نه ٿا؟ مولا چيو ته منهنجي پياس مڪي وئي آهي. چون جي بابا تنهنجي ڪيفيت ئي آهي توکي پياس گهڻي آهي. مولا چيو ته مان توهان کان پاڻي گهريو ته ڪونهي نه. ڪيئن ٽئي ڌيئر کڻي آيون هو. منهنجو سلام آ منهنجي بابي حسين تي جيڪو اڃو ماريو ويو. چئي پيو آهي ڪو جيڪو پاڻي ڏي، ڪو لعين نيزو پيو هڻي، ڪو. مولا پرسو قبول مولا ماتمداري قبول فرمائي مولا تنهنجي آهو بڪا قبر امام حسين تي پڄائي مولا باقر کي مولا جن ٿا چون ته مونکي غسل پاڻ ڏجان ڪفن پاڻ ڏجان باقر ٿو چئي بابا ڇا توکي دفن ناني سان گڏ ڪيان مولا چئي ٿو نه نه مون کي ڏاڏي سان گڏ دفن ڪجان. بابا ڇو؟ مولا روئي چئي ٿو ان جي لاء جو تو وٽ غازي جهڙو ڀاء ڪونهي، زينب جهڙي ڪا ڀيڻ ناهي. چاچي حسن کي جڏهن تير لڳا ها، زينب هڪ تير ڪڍي پئي، وري بقيه ڏي چئي پئي امان هلي آ حسن جي جنازي مان تير ڪڍراء. مولا غسل پيو ڏئي نه. ائين بابي کي ڏسي مولا روئڻ شروع ڪيو. ٻه يا ٽي جملا تنهنجو اکين ۾ ڳوڙها اچي ويا. مولا باقر کان ڀائر پڇن ٿا باقر ڀاء روئين ڇو ٿو؟ مولا روئي چون ٿا اچو ڏسو بابي جي ڳل ۾ گوشت بچيو ئي ڪونهي. مانو ڪران مانو ڪران مانو ڪران. مولا فرمائن ٿا اچو اچي ڏسو ايڏو وزني طوق هو جيڪو بابي جي ڳل جو گوشت کائي ويو. اڃا جنهن جي اک ۾ ڳوڙهو نه آيو آ، مولا روئي چوندا، اچو ان ظهر ابي مسودا، اچو ڏسو بابي جي ڪنڊ تي اڃا تازيانن جا ڪارا داغ ٺهيل. نه ملندا سڄي سفر ۾ زين العابدين کي ماريندا. سڪينه روئي چوندي اچو جيترو وڻيو مون کي ماريو سجاد کي نه ماريو. هي جيڪڏهن مري پوي اسان کي وطن ڪير پڄائيندو. مولا ماتمداري تنهنجي منظور ڪري. روئڻ وارو جڏهن غسل ڪفن آيو. مولا فرمائن ٿا منهنجون ڀيڻيون اچو منهنجي بابي سان ملو. او شبير جي ٻچي جا مڪاڻي او ٽئي ڀينر بابي جي مٿان ڪري پيون. ڪائي ويڻ ٿي ڪري واه محمد آ، ڪائي چوي ٿي واه علي آ. مولا باقر روئي چوي ٿو جيترو وڻي ورو ڪوئي اوهان کي ڇڙٻ ڏيڻ وارو ڪونهي. عاتڪه بي بي پڇي ٿي باقر ڀاء ڇا اهڙي ڪا ڌيء آهي جنهن کي بابي جي مٿان روئڻ نه ڏنو ويو؟ مولا روئي چوندا ها ڏهين محرم جو ڏينهن جڏهن منهنجو ڏاڏو اڪيلو ميدان ۾ آ، منهنجي پڦي ننڍڙا هٿ ٻڌي چوي پئي نه مار منهنجو بابو غريب آ. مولا پرسو قبول ڪري مولا مڪاڻ قبول ڪري مولا عزاداري قبول مان او ڪران مان او ڪران ٻانهون نه ٻڌو. مولا روئي چوندا ننڍڙا هٿ ٻڌي چوي پئي نه مار منهنجي بابي جو ڪو ڇڏائڻ وارو نه رهيو آ. هاڻي عاتڪه بي بي پڇي ٿي باقر ڀاء پوء ان نياڻي جي منٿ مڃي؟ مولا روئي چوي ٿو ائين مڃي اخذ من راسها وارن ۾ هٿ وڌين. ٻئي هٿ سان منهن ۾ تماچو هنئين، ائين سڪينه چاچي ڏي ڊوڙي آ، روئي چوي ٿي منهنجي علمن وارا چاچا هلي آ. مولا روئڻ قبول، مولا تنهنجو پرسو قبول فرمائي، روئڻ وارو مولا باقر بابي کي کڻي هليا. جملا ملن ٿا ائين ڀائر ويڻ ڪندا ٿا اچن هئي وو شام جا مهاري بابا هئي وو اسان جا غريب بابا روئڻ وارو جڏهن بقيع ۾ آيا ائين ٺهيل قبر ملي باقر مولا بابي کي زمين تي رکي نجف ڏي منهن ڪيو روئي چوي ٿو ڏاڏا علي هلي آ مان پنهنجي ڏکن جو ماريل بابو دفنائڻ آيو هان. روئڻ وارو مولا ٻئي پاسي منهن ڪري جو ڏاڏا حسين هلي آ هاڻي تنهنجي مرضي آ برداشت ڪجان جيئن لفظ آيا هڪ هٿ مٿي آيو آواز آيو ٻچڙا مون کي ڏي مان تنهنجي ڏاڏي زهرا. ٻچڙا پوٽا ڏاڏين کي پيارا هوندا آهن. مولا روئي چوي ٿو ڏاڏي هڪ هٿ سان ميت نه وٺبي آ ٻيو هٿ ڪاٿي آ؟ آواز آيو باقر لال ٻيو هٿ منهنجي ٽٽل پهلو تي آ. او مان اهو قيامت ۾ کڻي ايندم. روئي چوندم يا الله ڏس بابي جي امت زهرا کي ماري ڇڏيو آ. روئڻ وارو ٻه هٿ مٿي آيا ٻچڙا مون کي ڏي مان تنهنجو ڏاڏو علي آهيان. وري ٻه هٿ مٿي آيا مون کي ڏي مان حسين آهيان. روئڻ وارو جڏهن ٻئي هٿ مٿي آيا سجاد مولا تڙپيو آ. ائين ڪفن جا بند کليا. باقر روئي چوي ٿو بابا ڪهڙي ڳالهه روئاري اٿئي؟ مولا روئي چوي ٿو باقر ڏاڏو علي به آيو آ، بابو حسين به آيو آ، ايترو ڏس عين عباس جا چاچو غازي نه آيو. يا حسين يا حسين مان نوڪر آ مان نوڪر آ ٻانهن نه ٻڌو مان نوڪر آ روئي چوي ٿو ڏاڏو به آيو آ بابو به آيو ڇا اڃا غازي نه آيو. ائين پاسي کان آواز آيو، سجاد مان ته پهرين جو ويٺل هو، منهنجا هٿ ڪٽجي ويا، جي هٿ هجن ها ڪو تنهنجي ڳلي ۾ طوق نه. منهنجا.